آهي ته صحابه جا نالا نه رکيا پر صحابه به وري ائين ڪيو آهي. مونکي ٽائيم مختصر آهي مان هڪ هڪ وضاحت ڪيان پر مختصر مان ٻڌايانو ٿو. حضرت علي سائين جيڪو ٻڌو اٿو اهو صرف علي هڪڙو ناهي. مان احاديث جو مطالعو ڪيو ته 40 صحابي اهڙا آهن جن کي پٽراڻي اولاد ٿي انهن حضرت علي سائين جي نسبت سان مناسبت سان پنهنجي اولاد جو نالو علي رکيو. مان تو آ ته مان توکي ٻڌايان ته 51 صحابي اهڙا آهن جن کي نياڻي جو اولاد ٿيو ته انهن پنهنجي نياڻي جي اولاد جي مناسبت سيده فاطمه رضي الله تعالٰي عنها سان ڪري حضرت فاطمه جي نالي سان نسبت ڏئي ڪري پنهنجي نياڻين جو نالو فاطمه رکيو. مان تو آ ته مان توکي ٻڌايان اصحاب محمد منجهان 27 صحابي اهڙا آهن جن کي پٽراڻي اولاد ٿي، نرينه اولاد ٿي، انهن پنهنجي پٽن جو نالو، اولاد جو نالو حضرت علي جي فرزند حسن سان مناسبت ڏئي ڪري حسن رکيو. مان تو آ ته مان توکي ٻڌايان 17 صحابي اهڙا آهن جن حضرت حسين جي مناسبت سان علي جي فرزند جي مناسبت سان پنهنجي اولاد جو نالو حسين رکيو. بس الله پاڪ کان دعا آهي الله سائين توهان اسان کي رسول الله صلي الله عليه وسلم جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي، صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ۽ اهل بيت محمد جي طريقي تي هلڻ جي توفيق عطا فرمائي وما علينا الا البلاغ.